السلام علیکم۔ براہوئی معلوماتی ویڈیوز کہ ننا چینل ءِ سبسکرائب اور گھنٹی آ دو ءِ خلبو، ہرا پوسکنا ویڈیو بس نمے اسکان۔ جی، ہنینا ایلمک السلام علیکم۔ اسہ وار ولدا اشتافی اشتافی اوار تمیوہ۔ سنگت نا ہندا سوال رہینگا ہنا، ای میسج بھاز مرغن مس نا حوالہ غاک ودار کہ براہوئی بیرہ زبان اسے، قوم اس، قوم کرے بلوچ ارے۔ دا ہیت ءِ پروفیسر آک ہم کیرہ، سیاستدان ہم کیرہ، سردار ٹکری دا کل کیرہ تہ۔ ہرا ای نمے بنفیٹ کہ رواج شروع مسک کہ ہرا بلوچی بلوچی کیکک، اودے نوکری ہم ملک۔ انتئے کہ ہرا ٹائم ننا مخلوق مشا اسک تو نن تعلیم ٹی الو، تو ہرا مخلوق نن تو جنگ ٹی اوار الو، ننا ہندا کہ آزادی والے تحریک ٹی اوار الو یا سر مننگ کتو، اونا مجبوری اسک، رہینگا ہنا دافتا نیام ٹی تو اوتے ہندا سیاست ءِ کروئی اسک، ہناتے تو تولوئی اسک۔ گڑا دا مخلوق ٹی اسہ طبقہ اس ہندنو ارے ہرا ایلوفتان جتا ءِ۔ مثلاً ہندا ٹگلینگوکا براہوئی تا بارٹ اینو ای براہوئی تے عرض کیوہ، ہرا نن دا کل براہوئی انک، ہرا نن تینے پکا براہوئی سرپند مرینہ، دافتے نمے عرض کیوہ کہ نم دا براہوئی تے مسہ بشخ کبو۔ اسہ ہمودے کہ ہرا تینے قطعی بلوچ پاریرک، دہنکہ ثناء اللہ بلوچ، دا ہندنو سبکو بندغ ءُ ہراتے قومی غیرت ایہن افک، عقل شعور ءُ، بے شعور ءُ۔ ہراتے دا خبر اف کہ ہراتے نی تینے پاسہ ثناء اللہ بلوچ، تہ خدا نا ڈمن نا زی آ بریک، حدیث نا مطابق دا لعنت نا توک نے ٹی بریک کہ نی براہوئی قوم آن تینے بلوچ قوم پارفسہ۔ لہذا نا دین ایمان آن نی پیش تماس، دا مستند ءُ حدیث آن ثابت ءِ حجۃ الوداع نا۔ داسہ نا بچت ہندا ٹی ءِ کہ نے ٹی اخہ شعور ارے۔ بے شعوری ٹی کرینس خدا نے معاف کے، شعوری ٹی کرینس تہ نی نا سٹاس۔ دنو ننا گڑاس چند بندغ اریرک، چلو ءُ، چسو ءُ، جاہل ءُ۔ اسہ پوسکن انا ثناء جان اسہ ویڈیو اس جوڑ کرینے کہ نم چناک داڑے انت کہ توسنورے، پائے ننے اسکول افک، ننے ماسٹر افک۔ اڑے بے شرم، نی داخہ وخت سینیٹر اس، داخہ وخت ایم این اے، ایم پی او اسک، نے شرم بفک دا ڈرامو کننگ نا؟ نی اسکول تفسہ، نی ڈی سی نے کاٹم آ سلک، نی ڈائریکٹر ایجوکیشن کاٹم آ سلک، نا جند تو پیسہ مچٹے، حرام خور، نے تو مچٹے پیسہ۔ ننے خبر اف کہ نے ایجنسی تا پیسہ ہلکنس کنگنسک۔ نا پیرہ نا جاگیر اسک، نی یورپ ٹی ناس راہ اسک، ہمڑے راہ اسک۔ ایڑے ای ہم رہانوٹ، ایڑے ٹکاسہ وی لنگڑی کاٹاٹہ، وڈیرہ سے نا اولاد اٹ، داڑے پدی کنا زمینداری اسک۔ ای ایڑے لنگڑی کاٹاٹ، نی ایڑے عیاشی کیسہ۔ دا ڈرامہ بازی تے یلہ کبو، داسہ وخت گدرینگ نا۔ دا ڈرامہ ہرا نم کیرے، the agency تا ہرا پٹھوک ارے نا، دا ڈرامہ تے داسہ براہوئی چارہ جوانیکا۔ چناتے اسکول تفہ، چناتے بے روزگار کر، چناتے دماغ ءِ خراب کرک، اور داڑے نم معتبر توسنورے۔ تو ہندا ننا ہرا براہوئی کو، ہراک تینے بلوچ پارہ، دا لعین مسر ہنارک۔ ایلو ننا ہمو سنگت آکو ہراک تینے پارہ مینگل، پارہ ممشی، پارہ کمبراڑی، پارہ گرگناڑی، مگر ہیت ءِ کیرہ بلوچی، نن بلوچ انک تینا پن ٹی براہوئی شاغرہ۔ او مچہ دا پارہ تینے اینگان، اینگان لکھرہ تینے مینگل او بلوچی نا گپ ءِ کیرہ کہ جناب دا ننا بلوچ کہ ارے قوم ءِ، دوی ننا براہوئی ءِ۔ مسٹمیکو ہرا کیٹیگری ءِ، او لکھک تینے براہوئی، دا ننا ادیب آکو، دا ننا شاعر آکو، دا بیرہ لغور ءُ، داتے است افک، داتے خلیس ارے۔ اگہ نن تینے براہوئی مننہ، براہوئی قوم پانہ، گڑا ننا نوکری کائکک، ننا the status ہنا کائکک۔ باخو براہوئی نا پنا کننگ ٹی ءُ، چاہے ٹی وی اوتا معاش ءِ، ریڈیو اوتا معاش ءِ، اخبار اوتا معاش ءِ، رسالہ اوتا معاش ءِ، جاب نوکری اوتا معاش ءِ، مگر انتئے کہ براہوئی پاننگ اٹ کہ ارے، او ہنداخہ غیرت اوتے ارے کہ تینے براہوئی ہم پارہ، مگر ہنداخہ خلیس ارے کہ بلوچی والا جب ٹی تینے ڈکانو۔ لہذا ای دا کل ءِ تنبیہ کیوہ، اخس کہ نم اریرے۔ یار وخت بسنے، تینے براہوئی براہوئی پابو، دا بلوچ والا لوز ءِ تینا کٹبو، اللہ غا توکل کبو، کس آ خلیپبو۔ دا وخت بالکل بسنے ہنانے کہ کس اس براہوئی نا خاطران نہ ننا نوکری ءِ پلکک، نہ براہوئی نا خاطران ننا ترقی ءِ روکنگ کننگ کیک، نہ براہوئی نا خاطران نے بے شون کیکک۔ دا کل وہم اسرک، ہرا ہمے صدی نا اسر، ہرا ٹائما انگریز اسک۔ دا ہمے صدی نا وہم اسر، ہرا ٹائما کہ ارے بلوچیت کہ ارے، بلوچ رجمنٹ نا پاور اسک۔ داسہ سنگت او کل گڑا ختم مسنے۔ دا ملک ٹی دا پدنا ہرا 30، 40 سال جمہوریت مسنے، او انگا کل گپاک استان ہنانو۔ داسہ پاکستان نا ملٹری پین انداز آ سوچنگ ٹی ءِ۔ ہمے ملٹری افک، اودے داسہ براہوئی تان خطرہ ءِ کہ براہوئی تے موچڑنگ تے، بلوچ آتے مونی تے، او ختم مسنہ۔ داسہ اوتے خبر ءِ کہ بھئی دا مخلوق نا درمیان مسئلہ آتے ختم کروئی، دا مخلوق ترقی کے، تاکہ نن دا سی پیک والا مسئلہ آتے، ایلو مسئلہ آتے ہلافنگ ٹی اُن، دا ننا کامیاب مریرہ۔ داسہ ملٹری ٹی ہمے جہالت if, the military educate ءِ۔ دا ملٹری ٹی بھلو بھلو افسر ءُ۔ تو دا ننا ہم مخلوق براہوئی تا ملٹری ٹی ہنانو۔ سندھ آن تقریباً بھلو گونشت اس کہ ارے ملٹری ٹی افسر ءُ، میجر نا لیول آ اوکا زیادہ سر مسنو۔ داسہ ہرا دا کلبن گوش ءِ، دا کمینہ ءِ ہرا ہلک، او ہم براہوئی سے پارہ تہ۔ او ہم جوانو بندغ اسے نا اولاد ءِ۔ اوک ہم فوج ٹی ہننگ ءِ شروع کرینو، پولیس ٹی ہننگ ءِ شروع کرینو۔ داسہ ہم براہوئیک افس کہ داسہ نم اینو دا صدی ٹی ہم خلیبو، ای تینے سائیں پلانی بلوچ کپڑ تہ مچنگ جلوٹ۔ قطعی ننوئی نن پن تے تینا بدل کبو، براہوئی گری ءِ تین تو پیدا کبو، براہوئی ٹی ببو۔ داسہ سوال دا پیدا مریک کہ براہوئی اسہ دوی اسے اور بلوچ قوم ءِ ہچو تاریخ اس، چاہے مستند چاہے غیر مستند، بلوچ دوی بلوچ قوم نا بارہ ٹی ہچ ثابت کتنے۔ براہوئی دوی نا لوز آتا ہرا ساخت ءِ، براہوئی ہرا لوز آتا مڈی ءِ، آرکیالوجی نا علم نا مطابق دا دوی قدیم ترین دوی ءِ، ام ال کہ ارے زبان ءِ، دا کل زبان آتا کہ ارے لمہ ءِ۔ او دا داخہ مضبوط بغیر بندغ آن مننگ کننگ کپکک۔ کلہو اٹ کہ ارے نا، چاولی نا ہلی بلیف مفک۔ بلیف مننگ کہ اودے نر اس درکار ءِ۔ ہندن دوی کہ ارے داخہ ترقی کپک خیالی۔ ضرور، ضرور، ضرور دانا قوم اس مریکک۔ ہرا اونا قوم ہم براہوئی ءِ، دوی ہم براہوئی ءِ۔ بلوچی ءِ کہ ہرا وخت آ نن بر نا بروی کینہ تہ، یا اسہ برویس بلوچ نا دوی اسہ برویس خلیوہ، اوڑان فارسی نا لوز آتے کشیوہ۔ یاد کر، فارسی ٹی ہم کنا دچخہ فیصد لوز براہوئی نا، ہرا نن اول فارسی آن خوانان تہ گڑا براہوئی ٹی بسن، دا نن سرپند مرینہ کہ داتا زیہا ہم کاریم مننگ ٹی ءِ۔ نن ہرنہ ہزارہ لوز آکو ڑے ئنا و ڈے ئنا، او قطعی وڑ اٹ کہ ارے فارسی نا افسک، انتئے کہ ڑے ڈے اوتے تو افک۔ نن تو رے ہم ارے، دال ہم ارے، ڈال ہم ارے، ڑے ہم ارے، لہذا نن گنوک افن۔ ہرا دال اٹ مرے نن زبردستی ڈال کین تہ، ہرا رے اٹ مرے نن زبردستی ڑے کین تہ۔ ہراتے تو دال او ڑے افک، ڈال او ڑے افک تو او دال ءِ ڑے، رے تو بدل کیرہ، ڈال ءِ دال تو بدل کیرہ۔ دا عام گڑاسے۔ لہذا نن اسہ بروی اس خلینہ تہ اوڑان بیرہ کہ ارے فارسی نا لوز آک پیش تمرہ، ایلو بروی ءِ خلینہ تہ ہمو براہوئی نا لوز آک پیش تمرہ، ہرا اصل ٹی براہوئی نا ءُ، مگر مروج ءُ داسہ فارسی ٹی۔ ہمہ کہ نن پان تہ مڑد، لوز مڑد ءِ مرد افک۔ داسہ بلوچی پائک تہ مرد، سمجھک فارسی نا انتے، مگر ای داڑے پاوہ دا مڑد ءِ، دا ننا ءِ۔ مسٹمیکو نن خلین تہ بروی ءِ براہوئی نا۔ یقین چا اوکا پد زی آ ہچو لوز اس بچپک۔ اگر نے دا مسہ بروی آن پد اسہ لوز اس بچک، یقین چا اونا با چوٹ ءِ۔ ہمو لوز اسل تینا دروشم آن پنانے۔ ہمہ کہ کس ئنا خواب خیال ٹی افک، کس پائے ہاران، دے پارو دا خاران پاننگ ٹی ءِ۔ کس ئنا خواب خیال ٹی دا بننگ کننگ کپک کہ اسہ بندغ اس پائے واجہ، کس ئنا تغ ٹی دا بننگ کننگ کپک کہ دا خواجہ ءِ۔ تو بھئی واجہ تو لفظ جتا اسے نا، داڑے خیر آنگا شاغنہ۔ اسکا ننے خبر اف نا، ننے خبر ءِ۔ ہندنو لوظ ءُ ہرا لوظ آک کہ ارے تینا اصل دروشم ءِ بدل کرینو، لہذا براہوئی نا بروی آن ہم سلیسر، فارسی نا بروی آن ہم سلیسر، گڑا دا ہمو لوظ آکو ہرا لوظ آتا کہ ارے دروشم کہ ارے دروشم تہ بدلینگانے۔ اور نن داتے ولدان برنگ کننگ کینہ۔ لہذا نی یقیناً ننا مقابلو ٹی دا لوظ آتے ہتوس، خوش مروسہ کہ دا فارسی ٹی ہم افس، دا براہوئی ٹی ہم افسک، دا اصل بلوچ ءُ۔ تو یات تخ نن ہندن برون تہ ہمہ کہ خاران ءِ برنہ، ہمہ کہ خواجہ ءِ برنہ، ہمہ کہ خیر ءِ برنہ، نی پاسہ تہ خیر۔ سمجھاسک؟ تو دا وڑ اٹ بلوچ دویس ہم کائک بچپکک۔ دانا ووکیبلری زیرو آ کائک سر مریکک۔ برینہ قوم ئنا، بھئی دا تو 13 صدی نا لوچ آتا ننا بریرہ باہوٹ مریرہ، تاریخ تو نوشتہ ءِ نا۔ 15 صدی، 13 صدی، 15 نوشتہ ءِ نا۔ تو بلوچ آک تہ ہنداتے پاننگ مننگ نا اول ٹی۔ خصوصیت بلوچ نا ہرا جوڑ مریک، ننا براہوئی کرا تینے بلوچ داکا افس نا۔ بلوچ نا ہرا بنیاد جوڑ مریک، او مریک رند لاشار۔ بلوچ نا بنیاد جوڑ مریک مکرانی، بلوچ نا جوڑ مریک خارانی تے، دا کل ئنا باہوٹ اسہ داتے نن پن تخانہ۔ چلو اگر نی بلوچ لوظ ءِ ہتیسہ، ہندانا بنیاد آ نی بلوچ، بلوچستان کیسہ ڈیہہ ئنا پن ءِ، ہندانا پن آ بلوچ قوم جوڑ کیسہ، تو بھئی داتا بننگ نا تاریخ کہ ارے 700 سال، زیادہ آن زیادہ 500 سال ءُ۔ تو لہذا قوم کہ ہرا بنیاد جوڑ مریک او دافتے تو افک۔ دہن افک کہ کس قابضین اس مرے، باہوٹ اس مرے، ٹھیک ہے، نن ہرنہ کہ نا تاریخ ٹی کہ بھئی دا قابض ءُ، دا کچی آ قابض ءُ، مگر بھئی کچی ٹی دا ننا بزغک ءُ، خاران ٹی دا ننا حکومت نا کہ ارے انتاکو بزغک ءُ، داتا دستاویز آک کہ ارے حق ملکیت نا افس نا۔ چاہے او دادے حق ملکیت ہرا تسنے، او پدنا ہرا سروے گورنمنٹ آف پاکستان جوڑ کرے، خصوصی ہرانا بنیاد ءِ شاغا ہنا انگریز۔ انگریز کہ ارے حق ملکیت دافتے تنگ نا کوشش ءِ کرے۔ مگر حکومت ہرا قلات اسک، ہرا دا گڑا نا خواجہ اسک، گڑا ای ہرا وخت آ دا بلوچ نا تاریخ ءِ خوانوہ، مطلب کنے تو حیرانگی ءِ کہ یونیورسٹی نا یار نی پروفیسر اسک، نی چاپ خلیسہ کہ گل خان نصیر نا تاریخ، فلانی ڈاکٹر گشکوری نا تاریخ، غوتو رام نا تاریخ، احمد یار خان ہرا تاریخ ءِ قوانین بلوچستان لکھو اونا تاریخ، مری صاحب نا تاریخ، یعنی داتا فخر کیسہ نا تعلیم نی امر خوانانوسک۔ نی داخہ علم افک کہ بھئی ہرا وڑ اٹ کہ ارے تاریخ، اینو تاریخ ارے ہسٹوگرافی ءِ، ہسٹری افک۔ ہسٹری تو اسہ حوال اسے دروغ نا، ہسٹوگرافی ءِ۔ یات تخ پروفیسر صاحب، اول تے تینا پن ءِ بدل کرک، براہوئی کتنے، ارٹمیکو مغز آن تینا ہوا ءِ کشک۔ داسہ ہمے جواناک بسنو میدان آ، ہراتم نن ہیت کننگ کپیسہ۔ تاریخ نا ہرا بنیاد کہ ارے، مسہ گڑا تخوک ءِ۔ دا مسہ گڑا نا لخ اسہ خاصہ بڑزا متو، دا تینتو برابر متوس، دا اسہ لائن آ مسس، دا تاریخ پاننگپک۔ اول تاریخ نا ہرا بنیاد ارے، او ارے ٹائم لائن، وخت۔ سہب ئنا ہیت ءِ کیوہ، سوارہ غا ہیت ءِ کیوہ، خفتن تو ہیت ءِ کیوہ، نن نیم ئنا ہیت ءِ کیوہ یا صاف تو کیوہ۔ جمعہ نا دے آ ہیت ءِ کیوہ، اتوار نا دے آ ہیت ءِ کیوہ، سوموار نا دے آ ہیت ءِ کیوہ۔ ہاں؟ ہرا دے آ ہیت کیوہ او دے، ہرا سال ہیت کیوہ۔ شش تو مالو نا گپ ءِ کیوہ، تو اس مالو، شش تو مالو، سال اس مالو، ارا تو مالو یا 5 سال مہالو۔ تو ہرا گپ ءِ ای کیوہ دا سال برابر مرے۔ مسٹمیکو ارے پاپولیشن، بندغ آک، ارٹمیکو ارے بندغ آک کہ ہرا بندغ آتا گپ ءِ کینہ، ہمو بندغ آتا گپ مننگ ٹی ءِ۔ دہن افک کہ نی گپ ءِ کیسہ قلات نا مخلوق نا حوالہ ءِ تننگ ٹی اسک بڑزکوئی مش ئنا۔ دا بڑزکوئی ایران نا مش اسے، نے دا خبر اف کہ داخسو بھلو مش اسے ہراکہ شروع ہراڑے ختم مریک۔ گپ ءِ داڑے کننگ ٹی اسک سوراب نا، ماراپ نا۔ تو جناب عالی ہرا مخلوق نا گپ ءِ کیسہ، ہمو مخلوق نے کوآرڈینیٹ کروئی تمک۔ مسٹمیکو ارے ڈغار، ٹائم، ڈغار اور پاپولیشن۔ ہرا ڈغار نا گپ ءِ کیسہ، ہمو ڈغار، ہرا بندغ نا گپ ءِ کیسہ، ہمونا دوی، اونا سوسائٹی، اونا کلچر، اونا تولنگ، اونا بش مننگ نا گپ مرو۔ یعنی نی ٹائم، داسہ نمے مثال اسے ایتیوہ، نم پورو صدیس گل خان نصیر کہ مرغنو مرغنو چاپ خلکرے، مرغنو مرغنو دمبورہ خلکرے، دے کیلنگا چاپ شروع مس، سہب اسکا گل خان نصیر، گل خان نصیر، گل خان نصیر، گل خان نصیر۔ بھئی، گل خان نصیر تاریخ ٹی ہندنو پھی بیغانے۔ انتئے نمے تاریخ ءِ خواننگ، تاریخ ءِ سمجھنگ، تاریخ ءِ پیش کننگ نا خبر ہی اف نا۔ تاریخ ءِ سمجھنگ کہ کل آن مست نم گچینو ہسٹوگرافر اس مریرے، نم گچینو آرکیالوجسٹ اس مریرے، نم گچینو آرکیٹیکٹ اس مریرے، نم گچینو جیوگرافر اس مریرے، نم گچینو جیولوجسٹ اس مریرے، نم گچینو آرکیالوجسٹ اس مریرے، نم گچینو سوشالوجسٹ اور اینتھروپومسٹ اس مریرے۔ ہرا اینتھروپومسٹ آئے۔ یار گڑا نم کہ ارے سرپند مریرے۔ اگر نم لنگوسٹک ارے تو او ہم گچینو گپ اسے۔ داسہ 1530 ٹی، 1530 ٹی قلات آ کہ ارے میر عمر قبضہ کیکک، قلات کہ ارے سیوا بخال نا اسک۔ داسہ سیوا بخال نا وجود سبی ٹی ءِ، سبی ءِ پارہ سیوی۔ قلات اسہ ٹھٹ اسے، اسہ مش اسے، ہچڑا اف اوڑے، اودے ہچو پن اس افک۔ او مون آ ہی پن ارے قلات ءِ، منہ کوٹ دا قلعہ۔ مون آ ہرا ارا ءِ نن تفنہ، ہمونا پن قلات ءِ۔ اوڑے ہچو پن اس اف تہ۔ داخس سرپند مفک کہ بھئی داڑے سیوی موجود اسک۔ انتئے کہ اونا گڑا پن بدل مریک؟ بھئی سبی نا پن اینو اسکان بدل متنے، سبی اینو اسکان سبی ءِ۔ سیوا ہرا اسک تو بھئی یکدم اینگان سبی ءِ ہرفے، دانگان قلات ءِ ہرفے۔ تو بھئی سبی سیوی قلات ٹی کرے، بخال نا حکومت اسک، 530 ٹی کرے، میر عمر داڑا قبضہ کرے۔ ماشاءاللہ۔ ولدا ہنداخہ دادے عقل افک کہ بھئی آخری ہرا بلوچستان اینو ہرادے نن پانہ، ننا خراسان آن ہلاکو ہراتم گدرینگکہ، او 13 صدی، معنی آخر ءِ 1323 ٹی دا ختم مریرہ۔ 12 صدی آن شروع، دا صدی سے نا اسہ دافتا، صدی آن مچہ کم زیادہ دافتا انتے۔ تو داسہ دا پائک کہ سائیں ہرا وخت آ داڑے بخال آتا حکومت ئسک، دا براہوئی ہراتے داسہ نن پانہ، دا اصل بڑزکوہی ئسرک۔ اڑے نے پٹ اس ہلے، بڑزکوہی مش مسک ایران ٹی، دا بندغ آتے ہم خبر تما کہ دا داکا بسنو۔ ایکان پرے داڑے برے تینے بڑزکوہی ہم پارہ تہ ڈیہہ یلہ کریر بسر، ہر گڑا یلہ کریر بسرک۔ اگہ اونو بڑزکوہی امبل اس ئس، اینو اسکان دچخہ بندغ نا پتہ نہ ارا بندغ نا پن ہم تہ بڑزکوہی مسکہ نہ۔ یعنی نی بڑزکوہی داکا لنگ کیسہ، داڑے بریسہ، داڑے داکا نا مخلوق نمے پائک بڑزکوہی۔ انتے دا تغ اس خنارک، ویڈیوز ہمیکا ہرفیر بسرک۔ دا جاگہ نا ہرا بخالاک ئسر، دا جاگہ نا دراوڑیک ئسرک، ننا سوراب نا داتے دے بنفیکو، دستاویز ئسر، داتے خوانفیر بنفیرک، او تینا دوی ءِ یکدم ختم کرے، داتے دوی ءِ اپنافیرک۔ یعنی دا دوی اس متوک، دا کہ ارے اسہ اسٹیمپ اس مسک، ٹھپ اس مسک نے، ادا کشا دادے خلکن تہ۔ حد معنی سے تخصیص کرے، دفتر تختی لگوک، انتے تختی بدل، زبان بدل مسک۔ ہنداڑے نن، ہنداڑے زبان بدل مس، ہنداڑے نن طاقت کرین، ہنداڑے نن منگول آتے تو ہنان ساز باز کرینک۔ منگول آتے تو نوشتہ کیک نن ساز باز کرین، گڑا کرین، نن طاقت ہلکنک، گڑا نن منگول آتے درین قلات ٹی تولفین، ولدا منگول آک کمزور مسرک، گڑا کرین نن قبضہ کرین۔ یار منگول آتا ہرا ٹائم ءِ او 12 صدی اور 13میکو صدی ءِ۔ اے حساب ءِ ہرس تہ تو اودے پارہ 11میکو صدی، 12میکو صدی۔ اگر سن ئنا حساب ءِ ہرن تہ کہ 1200 گڑاس اور 1323 آ ختم مریرہ۔ اینگا نی قلات آ اودا قبضہ ءِ بنفسہ 1530 آ۔ ماشاءاللہ، منہ کمال کریس ہناسک کہ اے بسرک، چھٹار، ہنار، کھسکر، منگولیت ختم مسک، اوکان پد نی منگول تو کہ ارے اوار تمیسہ قلات آ قبضہ کیسہ۔ قلات نا وجود ننے خبر افک۔ یعنی 1530 ٹی منگول آتا کمک اٹ نی دا قلات آ قبضہ کیک۔ منگول آک کہ ارے 180 سال مہالو ختم مسسر۔ منہ چسوی نا حد، ٹائم لائن ہرا گپے گو خبر افک۔ ولدا بنفکہ کہ سائیں میر و میرواڑی نا حکومت ءِ جلال خان نا ماک پلانی کہ ارے گورام، پلانی کہ ارے رند ارے، او بسر سے حملہ کریر۔ دافتے عصبیت اس، بلوچی عصبیت اسک۔ داتے ساڑ اس، داتے قصور اس، داتا است ہشنگاکہ کہ دا براہوئی تے ہم حکومت ملا۔ لہذا داتا حکومت ءِ ختم کننگ کہ دا بھلو لشکر اس تیار کریر، خل پھل کریرک، دا مخلوق ءِ مکران ہریسکہ، قلات اسکہ ترب کریر۔ داتا ہر گڑا ءِ پھلار، دا بالکل لکھک تہ دا خواجہ نا گڑا بسرہ۔ اڑے کنا خواجہ، اللہ نے ہدایت کے، 1468 ٹی دا کھیک کمبل۔ ارا سال مالو بس نا حملہ کرے۔ تو 1486 ٹی او بریک، میرو عمر واڑی آ قبضہ کے، قلات ءِ گڈک۔ میرو عمر واڑی 15 صدی نا، 1530 ٹی قلات آ قبضہ کیک۔ یار خدائے تینا ہرک، 30 سال داکا بڑزا کریس تہ، اور 30 سال نا ایکان اگہ نن ہمو 66 نا چار ءِ کینہ 70 مریک 30، تو تو دا تقریباً 60 70 سال مریرہ۔ معنی ہرانا گڑانا داسکا وجود افک، امبل ودی متنے، نی اوڑا ہناس، کھسفیس تہ قبضہ کریس یا تہ۔ یعنی نی ہنداخہ خبر تمپک یا دا تاریخ ءِ کل گنوکا خوانور انت بلا۔ نی کل ءِ تینے آن برو بیوقوف ءِ سرپند مسسک۔ اچھا، مزہ نا گپ دا کل دا ناچ خلیرہ۔ ہنداخہ ریفرنس دا جاہلاک ہلکنو تینا پی ایچ ڈی تیٹی، تینا ایلو تیٹی نوری نصیر، دا گل خان نصیر نا ریفرنس ہلکنو۔ اوکان پد ہزاران ریفرنس آک ہندانا بنیاد آ ہلکنو۔ یار اسہ بندغ اس ودی متنے، نی اونا حکومت ءِ کاسہ پھلسہ۔ اسہ منگول انا ختم مسک، 1.25 صدی آن پد نی اوتو کاسہ کہ سازش کیسہ، اوار تمسہ او قلات نا حکومت ءِ ڈیفسہ۔ معنی نے ہچ خبر ہی اف نا۔ نی نا ہرا نے نہ ٹائم لائن نا خبر تمک، نئے کہ ارے نے ڈیہہ نا خبر تمک، ڈغار نا کہ ہرا ڈغار نا گپ ءِ کیسہ، انگا بڑزکوئی نا گپ ءِ کیسہ، دانگا دادے نی ہتیسہ داڑے سر کیسہ انت ٹی دا۔ اینگا قلات نا ڈرفنگ نا گپ ءِ کیسہ، قلات نا قبضہ نا گپ ءِ کیسہ، دا نے دا ڈغار نا خبر اف، نے the time نا خبر اف، نے the population نا خبر اف، ہرا بندغ آتا گپ ءِ کیسہ، سبی نا گپ ءِ نی داڑے کیسہ، داغا نا گپ ءِ ایڑے کیسہ۔ تو لہذا دا اخس کہ فیک تاریخ اریر نا، دا بنیاد ءُ سنگت، the fake تاریخ آتا بنیاد آ کہ بھئی اسہ داڑے لکھانے اسہ انت اس پیج اس کہ جناب عالی براہوئی بیرہ اسہ دوی سے، لہذا دا قوم اس ننا قوم بلوچ ءِ۔ بھئی دا قوم بلوچ نی ہراڑے ثابت کریسہ۔ مالو آن اسہ قوم اس تولوک اودے نی پاسہ ناروئی۔ مطلب دا ہراتے نی براہوئی پاسہ، ہراتے نی زبردستی ہندا صدی ٹی، نے صدی نا تہ بھی خبر اف پورو۔ دا ای نی مثال آتے دا کل بنفنگ ٹی ءُ کہ اگر او 12 صدی ٹی داڑے موجود اس مہالو آن، ہرا ساز باز کرے منگول تو حکومت ءِ قبضہ کرے قلات نا، قلات نا حکومت اوتا جوڑی ہلو۔ ہندن نی ناروئی تے ہرا ٹائم آ ایسس ہچو ٹائم لائن اس تفیسہ تہ۔ اور ناروئی تا درمیان دا براہوئیک جپرہ بریرہ، اوتے ہچڑا کپسہ، بالکل بال کیرہ زیڑ تا، ہیلی کاپٹر آتا بریرہ داڑے دننگرہ، ہراڑے دا ننا سوراب ءِ۔ ولدا دا بخال آتے مچنگ کم ایترہ، داتا وجود ءِ ختم کیرہ، عوام ءِ مچا ختم کیرہ، بلکہ دوی ءِ تہ ہلیرہ۔ تو جناب عالی نی براہوئی دوی ءِ تو داڑے ثابت کریس، دراوڑی انت اس کس، بلوچ قوم ءِ نی ہم ثابت کریس۔ مسلمک نی پاسہ کہ بھائی بلوچ دا کل جہالت نا مثال آتے کل نی تسنس کہ بلوچ اسک، بھئی بلوچ عربی اور فارسی ٹی تومک آتے ٹی بدل مننگ کننگ کپک، او توار موجود ءِ۔ بلوچ نا بلوچ مننگ نا سوال ہی پیدا مفک، بلوچ نا بلوچ مننگ نا سوال ہی پیدا مفک، انتئے کہ چے تو عرب تو لوظ الو، او کنڈا ہننگ کننگ کپک، فارسی نا بھی او کنڈا ہننگ نا ہچو ضرورت اس الو، انتئے کہ سواد موجود ءِ نا۔ چاہے او سواد تو بلوچ ءِ یا سین تو بلوچ ءِ۔ لہذا بدل مننگ، بدل ہمو مریک ہرا توار مف۔ پاکستان ءِ پاکستان ہندا خاطران کیرہ، پاکستان ءِ پاکستان ہندا خاطران کیرہ کہ اے تو تے افک، اے تو پے افک، عربی تو پے افک، او انگریز تو کہ ارے تے افک۔ تو داسہ دا اوکا پد کہ ہندا مثال حمزہ والا نمے ایتیوہ کہ بھئی حضرت حمزہ ماشاءاللہ اونا اولاد نبی کریم نا انت ٹی اسرہ، امام حسین نا جنگ، بابا امام حسین ہم ٹوٹل لشکر شہید مسک۔ ولدا مزہ نا گپ دادے کہ حجاج یوسف، داسہ ٹائم لائن نا ای وری بریوہ، پروفیسر صاحب ای نے تو ہیت کیوہ، ہرانا بنیاد نی براہوئی قوم ءِ کہ ارے نا، بدل کیسہ، دوی اس کیسہ، بنفم نے کہ ہمہ پی بوغے کہ داڑے۔ 1661 والا دور ءِ، حجاج بن یوسف اونا اینڈ ءِ، 1661۔ حجاج یوسف موچڑنگ تس دافتے۔ حلب نا کہ ارے مش تان دا دڑنگار گڑا داڑے بسرک۔ او ایڑے بھی خل پل کریرہ، دزی کریرہ، لچی کریرہ، لوٹ مار کریرہ، داتا ہندا کاریم ئسک۔ حجاز دا خاطر آن داتے کشاکہ انتئے کہ دا امام آتے کمک کرے۔ بابا امام نا تو کل شہید مسر، امام نا تاریخ ٹی if کس اس کمک کرینے تہ۔ چلو نن دانا مننہ ہیتے۔ تو حجاج 1661، 16 صدی نا، ہرادے 17 صدی پارہ، تو 1600 گڑاس، 1630 منن تہ مثلاً، ورنائی نا تہ دور پان تہ، 61 ٹی تو فوت کیک۔ سمجھس؟ یا کھینگ آن تینا ارادے مالو داتے موچنگ تسک۔ دا بالکل سیدھا ہیلی کاپٹر سے آ بال کریر، سیدھا بسرک مکران ٹی۔ تو بھئی، 1466 ٹی، ای ارے 1661 ءِ، ارا صدی نا فرق ءِ۔ دافتے حجاج بن یوسف ہرافتا کشکک، او 1600 ءِ۔ قلات آ بریرہ، میر و میرواڑی شہید کیرہ، او ارے 1400 ءِ۔ ولدا جند نا پاسہ کہ میرواڑی قلات ہرا قبضہ کرے سیوان آ، او 1530 آ کرے۔ ادا اگہ نا خدا ملی ءِ خراب کرینے، کس دننگا واہیات آ، بے ڈھنگ آ، بے ترتیب آ تاریخ نا بنیاد آ نی براہوئی نا قومیت ءِ ختم کننگ کپیسہ۔ نی تینے چس اف جوڑ کریس، نی تینا غیرت ءِ بٹیس، نی تینے براہوئی آن بلوچ کریس، اونا قسمت۔ ای نے چیلنج کیوہ کہ نما اخہ کہ کتاب لکھوکو، اخہ کہ کتاب نما لکھوکو بلوچی نا پنا، اوتا ٹوٹل نا ٹائم لائن غلط انتے، دا دروغ ءُ۔ The total دروغ ءُ، لہذا ٹائم لائن داتا ٹوٹل نا ٹوٹل غلط ءِ۔ ہرا جاگہ نا گپ ءِ کرینو، او جاگہ نا ایلو جاگہ تو کوآرڈینیشن افک۔ سائیں داکا بسنے، دا مخلوق ءِ لوٹ مار کرینے۔ بھئی، نن براہوئی مکران آن دو اٹ ایسن تولفین تہ کچھی ٹی کہ ننا ڈغاک اسر، نن تینا ڈغاتے تولفین تہ، ہراڑے براہوئی قوم تولوک ئسر، براہوئی بسک ہناکہ تاکہ دا ظالم تتون مقابلہ کننگ کے، دا تینا بزغر کے، داتے لٹ ایتے، داتان کاریم ملے، دا مکران غریب آ کننگ کپسہ۔ لہذا نی دا مسن ہرا شرط ءُ تاریخ نا، و مسہ شرط ٹی اسہ بھی نا تاریخ اس افک۔ اخس کہ نما ریسرچ پیپر کل دروغ ءُ۔ ننے ضرورت اف نن برین نما ریویو can research paper آتے، نن نما تھیسز آتے ریویو کینک، او نن پین زیادہ کہ ارے پشخواڑینک، کس ئنا پنڈوی پاش کینک، ننا مطلب اف۔ بس نمے ضرور ہنداخہ کلہو ایتنہ کہ اخہ بٹور کنگرے، بٹور کنگرے۔ داسہ براہوئی نا پنا، براہوئی نا پنا بابو کاریم کبو۔ آخا تو ننے ہم تھیسس لکھنگ بریکک، ننے ہم ریویو کننگ بریک، ننے ہم رائٹ ارے کہ نما تھیسز آتے کان کشن لائبریری تان، ہموتا زیہا نوشتہ کین کہ دا غلط کرینورے تہ۔ داسہ ہمو دور بسنے۔ اللہ نمے براہوئی کرینے، تینا براہوئی گیری ءِ سلامت کبو، کس ئنا خلیس نا ضرورت افک۔ قومی دھارا ٹی اوار تمبو، ننا دا ہنینا گچینا براہوئی زبان نا اور براہوئی قوم نا تحریک ٹی اوار تمبو۔ ننا ہچو اجارہ داری سے نا انت اس افک، ہچو قبضہ سے نا مقصد افک۔ ایلو رہینگا ہیت دادے کہ ننا دا پروفیسر آک، دا ماسٹر آک، انتئے کہ سیاستدان اول ہندا کاریم ءِ کرے کہ ماسٹر ءِ دو کرے، ماسٹر ہرا دمبورہ ءِ بلوچی، بلوچی، بلوچی نا شروع کرے تو ظاہر ءِ اسہ پوسکنا ورنا انگا ماتے انت خبر کہ براہوئی انت اسے، بلوچی انت اسے۔ ہندن بی ایس او جوڑ مس، اونا بنیاد ہم ہندا اسک کہ براہوئی گری ختم کر، بلوچ اتبو۔ ہندن دا پد ئنا ہرا لشکر پیداوار ءِ اختر جاناسکو دا ایلو انتاکو عام سردار ہرا ہراڑے کالج اسکول آتے ٹی خوانا لازمی مچ بھاز 5، 10 جماعت، 12 جماعت تو خوانانو نا۔ گڑا ہندن دا واپاری ٹی، دا عوام ٹی، دا دکاندار ٹی، دا بلوچیت نا زہر کی انجیکشن آک شروع مسرک۔ لہذا اسہ چرک اس اللہ، خاسہ دھوڑ اس اللہ ہلیکک، ہرا اوتھل آن کہ نی خاسہ مش شروع مریکک، گڑا ہرا گاڈی کار آ تیرمہ ٹی کہ ارے مون ٹی تہ مشک لگرہ۔ تو ہندن بلوچی نا اسہ اوتھل ئس الا، اوتھر ئس الا، دا کل ئنا کہ ارے مون ئے تافوٹ خشکارک۔ لہذا نن داسہ کوشش کننگ ٹی اُن مدانہ مدانہ ہندنو ایسنن شیمپو، ہندنو گڑا ایسنن کہ بس نن ہم اسپرے اس کینہ تہ مون تہ پیہن مرسا کائکک۔ اللہ کرو مدان مدان کل ئنا مون پیہن مرو، کل واپس تینا اصلی حالت ٹی برورک۔ او دا ننا براہوئی گری ودو۔ بھاز سنگت آک ناراض مریرہ کہ نی گل صاحب نی سخت ءُ ہیت کیسہ۔ یار ہرا کنا قوم ئنا پن ءِ بدل کے، ہرا قوم ئنا کنا وجود ءِ ختم کے، تینا باخو کے، تینا ارغ کے، تینا نوکری کے، خن تے ٹھپے تولی۔ او اودے سرپند کرینہ وخت آ ای لیکو خلیوک، لیلڈی خلیوک، یار دا مفک۔ ہر ہیت اسے سدھا ایلم کنا است ٹی نم کہ کھل کہ محبت ارے۔ کنے خبرے کہ ہرا حالت، ہرا مقصد، ہرا سختی تا وجہ نم تینے بلوچ پارے، او کل کنے خبر، ہچو کہ ڈکوک اف۔ ای نم تو اوار دا معاملہ ٹی۔ مگر انتے دا ہیت آتے عوام ءِ بنفوئی ءِ، دا حقیقت آتے پاش کروئی ءِ۔ بیرہ نم افرے، نمے شعور ارے، نم ننوئی نن بلوچ آن براہوئی مننگ کننگ کیرے، انتے کہ ہر حق ئنا نمے خبرے او نم بننگ کننگ کیرے۔ نما مسئلہ اف، مسئلہ ہموفتاتے ہرافتے دا گپ آتا خبر اف۔ لہذا ننے تاریخ ءِ سیدھا کروئی ءِ نا، تو دا گپ آک ضروری ءُ۔ اومیت ءِ کہ دا ہرا چسو آ سیاستدان آک ہراتے بیرہ اسمبلی ٹی ہننگ او ایڑے کہ ارے ہرا فائدہ غاک ءُ، ہرا منسٹریک ءُ، ای اسہ پن ئسے ہلپرہ۔ اسہ گڑا کنے یاد ءِ عبداللہ جان، ہرا ننا کبیر جان، انتئے کہ ہرا وخت آ رئیساڑی صاحب ءِ نن ہندا رند والا جنگ ٹی سپورٹ کرین، دا جتوئی رند نا سپورٹ کرین درین تہ تو ہندنو وخت بسک، ہندنو حالات آک بسرک، ہراٹی ننے دا تینا براہوئی گری کروئی ئسک۔ نن سائیں ءِ درین چریفنک، سندھ ئنا مچا علاقہ ڈیہہ سندھ ءِ چریفین، بلوچ آتے خن نشان ہم تسنک، نن تینا براہوئی گری ءِ کرینک۔ تو سنگت، ہرا وخت اور ہرا حالات آکو او اسہ رنگ آ مفسہ، دا بدل مریرہ۔ تو عبداللہ جان تو کنا ہموڑے ملاقات مسک او ننا اونا بحث مسک۔ او بلوچی نا گپ ءِ کرے، ای براہوئی نا گپ ءِ کرے۔ تو سرپند مسنک، او ننا ٹکری اس بھلا ممشی تا، کنا جند ئنا سروزی تا ٹکری ہم مسک، امین جان اللہ اودے حیاتی کے داسکان موجود ءِ، تا ٹکری رحیم اسک، بھلو ڈڈو ننا سروزی تا اسک۔ امبل اس۔ تو سردار سرپن نا عبدالخالق اسک، یقیناً مطلب غالباً کنے یاد بریک۔ اودے امین کننگا کہ بھئی دانگان گل براہوئی ہیت کرو، دانگان عبداللہ جان۔ بارہ مسہ دے نن دا شغل کرین، تان کرین۔ آخر ٹی سردار صاحب دا فتویٰ تسکہ، بھئی ہیت ٹی نی ثابت کننگ کتویس کہ براہوئیک بلوچ ءُ، لہذا نی رواج آتا گپ ءِ کیسہ، ایلو گپ ءِ کیسہ، دا مارکو بالکل نے ریفرنس it the ثابت کرے کہ براہوئی جتاؤ قوم اسے، براہوئی بلوچ جتاؤ قوم اسے، بلکہ ننا تینٹ اختلاف اف۔ بلوچ براہوئی نا سیاسی اختلاف ءِ، نہ گروہی اختلاف ءِ، نہ زبان اختلاف ءِ، نہ ڈغار نا اختلاف ءِ۔ لہذا دا بنیاد اختلاف اف، پگہ دے براہوئی تے نن براہوئی مننگ کہ گڑا بھلو ہنگامہ اس مرو، گڑا پھڈ اس مرو، اونو گپ اس اف۔ تو بہرحال او سائیں تو ملاقات مسک، او ٹائم آ اسٹ ای فائنل ایئر۔ تو دا کنے دعوت کرے کہ ادا پائے چکر آ بریس، گڑا عبداللہ جان نا ای خلق آ ہناٹہ۔ تو پوسکن پوسکن ڈگری کریسس، کبیر جان بسس ہموڑے۔ کنے یاد ءِ کہ کبیر جان ءِ گڑاس بینک آن پیسہ کشفوئی ئس، تروئی ئس، بہرحال تو او سائیں نن تو اوار بس، پدا جتا مس، نن گڑا ہنانک ہمو بھوتار نا، ہمو بھلا نا اراغا۔ تو ہرا بندغ بسرہ اوتے دا بنفرہ کہ خواجہ داڑے افک۔ عبداللہ جان بھلو شخصیت ئس، او تو دروغ تڑنگ کننگ کتوسہ نائب آک تہ۔ تو عبداللہ جان ءِ بسر پاریرہ کہ سائیں ذوالفقار مگسی کہ ارے اسمبلی کرینے، لاہور آن اخس کہ the assembly نا ہموخہ کہ ارے مسڑ ایکان ایسنے۔ تو ننا والا سائیں استو کنگنے مچہ زیادہ، گڑا او گڈی گوبٹ کننگ کتنے مسڑے۔ داسہ سما کہ 11 بجہ داسہ شلوارے دڑفینے، گڑا اوفتے ہرا وخت اسکا کہ ارے گوکلا کیک۔ تو نائب دانا لوزاتے بنفیکہ، داکا خبر تماکہ کہ نائب اخس سوختہ ئس، نائب ءِ دا غیرت ئسک، دا لوزاک ای نمے نائب نا بنفیوہ۔ عبداللہ جان کہ استغفر اللہ تعالی ربی، دا پلیت تو ہیت کننگ نا فائدہ انت؟ کھڈ ٹی کائے ہمو کاریم تمے ہرا کہ نن بسون۔ لا حول ولا قوت کرے دا بندغ ہڑسینگا۔ تو جناب عالی ننا دا ہرا عیاشی والا سردار آکو، داتا دن خانہ ءِ خراب کننگا۔ ہندن نم ببو کہ اخسو اخسو بھلو ملکیت داسہ جوڑ کرینو، دبئی تیٹی، یورپ ٹی، انگلینڈ ٹی، اسلام آباد ٹی، کراچی ٹی، دا ملکیت آک سنگت ہندن بفس نا۔ لہذا او ہمہ قوم آتے بدل کریر، بہا کریر، ہمہ قوم آتا تباہی ئسرک، ہمر ایجنسی تے کہ کاریم کریرہ۔ داسہ ہم، داسہ ظاہر مریک نا۔ دا فرض کر، دا ہیت ڈکوک افک۔ پگہ اسہ گنوک اس کنے آن کونو بش مریک، بھئی کائک سپریم کورٹ ءِ پائک کہ ہرا قانون، ہرا اختیار، ہرا طاقت نا ذریعہ دا نم مسنگ پرسن غاتے الانورے، پاش کبو بابا، دا غریب آتا اگہ قصور ئسک، واقعی ملک ءِ نقصان تسر تو نی داتے بغیر سزا یلہ کننگ کپرے۔ آخہ تو دا بے قصور آتے نم ہم بلیم کریسہ، ہم ٹکا داتا کمپنسیشن ایتبو۔ داتے اخہ سال قید کن ننے پیسہ ایتبو، دانا بدلہ ٹی داتے نوکری ایتبو، داتے پین گڑا ایتبو۔ تبھی داتا حق آک ملن نا، بیرہ یلہ کننگ بھلو ہیت اس افک۔ نی کنے 15 سال، 10 سال، 20 سال تیٹی کیسہ، پدا یلہ کیسہ، بس خیر شیر مسک۔ خیر شیر دن مفک سنگت۔ دا تو گورنمنٹ آن ہرفنگ مریک، دا ننا حق ءِ، نن شہری ان، نن کورٹ ٹی ہننگ کننگ کینہ۔ تو گڑا خبر تمک کہ دا ہرا ایجنسی نا کاریم ئسک، ہرا سردار نا کاریم ئس، ہرا میر معتبر نا کاریم ئسک، ہرا کہ ملیٹنٹ نا ئسک کاریم، دا تو پاش مریک۔ نی انت سرپند مریسہ، گڑا ننا تا کورٹ ٹی ہنن، گڑا ننے برو ملٹری پارہ کہ بابا دا کنا معاملہ ءِ، یام ٹی تمپک۔ سنگت، نی داسہ دادے یلہ کرینسک، چاہے نی ملٹری اس، چاہے سردار اس، یلہ کننگ آن پد داسہ دا ثابت ءِ کہ دا بندغ مسنگ اس، دادے نی یلہ کرینسک۔ داسہ نے یا تو اودے قصوروار کروئی ءِ تو کورٹ اودے قصور سزا ایتو، نی غلط اس، نی انت کروسک۔ داسہ نا ہمے داداگیری ہلنگ کننگ کپک کہ بھئی ہمہ کہ ارے انت اس کہ وڑے تے ملٹری کے کس پاننگ کننگ کپک، انت اس کہ وڑے تے سردار کے کس پاننگ کننگ کپک، دا مننگ کننگ کپک۔ لہذا وخت گدرینگا ہنا، ہوش تینا کبو سیدھا۔ دا وجہ تے سنگت آتے پاوہ، دا ننا سردار، دا ننا ٹکریک، دا ننا مخلوق، ہرا دا قوم ءِ یرغمال کرینو، دا قوم ءِ مچڑینگ تننگ ٹی ءُ، دا قوم ءِ اغوا کیرہ، دا قوم ءِ وڑے تہ کہ کاٹ کیرہ، دا وڑے تہ یلہ کیرہ۔ انت اس کہ نم دا حالت آتے خنرے، داتے تو بیرہ حکومت پاکستان یا ملٹری تو اف نا بھائی، دا کل اوار ءُ نا۔ اور سندھ ٹی نن، سندھ نا عوام اخہ مچڑینگ کنینہ، ننے اخہ تکلیف مریکہ بھئی، نن چپ انک۔ نن تو ہندن بندغ اف کہ بھئی جنگ کیر مش آ تولرک۔ تو بھئی داڑے ہرا مخلوق ءِ، داڑے ہرا سردار کو، اوتا داخسو سیاسی پاور اسے، اوتے ضرورت if the گڑا نا۔ انت اس کہ حکومت نا ضرورت اسے، انت اس ہلنگ تننگ، سردار تولک گپ کیر، تران کیک، پاور ءِ نا دافتے تو۔ تو تو بجائے کہ نن کہ ارے چار باغی جوڑ کینک، اوتے مش آ راہی کین، خوار کین، مخلوق اوتا رند اٹ خوار مرے، اوفتا حرکت آتا وجہ عام عوام ہلنگے، تو بہتر ہے کہ سردار تینا پاور ءِ ودافنہ۔ تو سردار نا پاور ہمو اول کے تینے براہوئی، ولدا عوام ءِ تینتو کے اوار، عوام ءِ سکھیا کے، عوام نا مسئلہ آتے حل کے۔ اوکا پد ضرور آخر اینو نا حکومت آک انٹلیکچوئل حکومت بننگ ٹی ءُ، انٹلیکچوئل ملٹری بننگ ٹی ءِ، وخت گدرینگ نا، جہالت ایوب خان نا تو دور اف داسہ۔ تو پاننگ نا مقصد دادے کہ سنگت دا وجہ غاک ہرا نم سوال آتے ہرفرے کہ دا تینے انتکہ براہوئی پاپسہ، بلوچ پارہ، تو ای داتے کلاسیفیکیشن ءِ کریٹک تو اسٹ آک زبانی تینے بلوچ پارہ، براہوئی تین لکھفرہ ننا کوپہ غاکو، اسٹ آک تینے کہ ارے مینگل لکھفرہ، کہ ارے مامشی لکھفرہ، ایلو تینا ذات آتے لکھفرہ، اینگان بلوچ نا گپ اسٹ آک کہ ارے بیرہ ڈائریکٹ تینے بلوچ لکھفرہ۔ تو دا مسہ کلاس ءُ ہرا تینے بلوچ لکھفرہ، بالکل لغور، چسہ، اوتا ٹکا نا ویلیو افک، اوتے احساس افک، او ناکارہ ءُ۔ ہرا تینا قبیلہ لکھفرہ انت کپس، او بندغ آتے ریفرہ، بندغ آتے پھلرہ، بندغ آتا کہ ارے استعمال کیرہ، او زیادہ تر ہندا سردار ٹکری خیل ءِ، ہرا ننا خوانندہ طبقہ، نوکری والا طبقہ، او لکھرہ تینے ادیب، شاعر آک لکھرہ تینے براہوئی، مگر ہیت ءِ کیرہ بلوچ نا۔ تو انشاءاللہ دا ہرا شاعری کیرہ، براہوئی لکھانو تینے، او بلوچ نا بیرہ گپ ءِ کیرہ، او تہ ننوئی نن سیدھا مریرہ۔ اوتے است ٹی خبر ءِ، او حقیقت آن واقف ءُ، بس انت مجبوری ءِ، او جتا مسئلہ اس اوفتا۔ The category تو انشاءاللہ دا وخت آ ہم 80 فیصد نن تو واپس بسنے، منٹ اس بچوک او ہم برور۔ باقی رہینگا سردار آتا، ظاہر ہیت اسے عوام ہراتم اوار تمو، عوام قوت مرو، نن داتے ووٹ آتان جواب کرون، نن داتے ووٹ تفرون، تینا بندغ داتا مقابلہ ٹی سلیفون، داڑان مہالک او نن تو جنگ کے، نمو تے خن نشان ایتون، عوام تو نن ان بھائی۔ او تو ہم باڈی گارڈ اس جنگ کیک، باڈی گارڈ کنا ایلم ءِ، اونا ایلم افک۔ و داڑا موٹیویشن مننگ ٹی ءِ، پوسکنا نوجوان آتے ٹی دا موٹیویشن مننگ ٹی ءِ۔ انشاءاللہ ننے اومیت ارے کہ ہرا چنکا سردار آکو ننا ہیت ءِ سرپند مسنو، بھازاک گچینو گچینو نن تو چنکا قبیلہ تا سردار ننا ہیت ءِ سرپند مسنو۔ باقی ہرا بھلا منٹ اس ارے انشاءاللہ بھاز ہُرے افک۔ اوفتے ہم نن سیاسی وڑ اٹ، شعوری وڑ اٹ بھاز موٹیویشن کننگ ٹی ان، انشاءاللہ اوک ہم واپس برورک۔ تو دا ننا براہوئی گری والا سلسلہ کہ ارے چلسا کرو۔ اللہ نمے کل ءِ کہ ارے سلامت کے۔ اسہ تو بھاز صاف ظاہر ءِ کہ تیبہ بلوچستان نا ذمہ واری نم براہوئی تا بننگ ٹی ءِ۔ نمے مظلوم آ بلوچ آک ہرا اریر، بھاز غربت ٹی، بھاز تنگ ءُ۔ حقیقت دادے کہ براہوئی جنگ کرے تکلیف خنا نا، انگریز تو جنگ کرے تکلیف خنا، ایلو قوم آتے تو جنگ کرے تکلیف خنا، مگر دانا نا باہوٹ آک ہرا اریرک، خارانیک، مکرانیک، دا مچا زندگی غربت نا ارغ متنے، اینو بھی ارغ افک۔ خدا چاہے اینو بھی دا علاقہ تیٹی دیر افک۔ ننا بلوچستان نا اگر جوانیکا ہرورے، ای دا پروفیسر صاحب آن تے گزارش کیوہ کہ سائیں خدائے تینا ہبو مچہ دا سیاسی وڑا مچہ شعور پیدا کبو، تینے بدل کبو، دا تفاوت ءِ بدل کبو۔ ایسکان نم براہوئی تے بلوچ پارو، براہوئی منپرور، دا ننا نما جنگ ہلو، نتیجہ ٹی عوام تباہ مرو۔ نم براہوئی ءِ براہوئی منر، ہیت ہی ختم مریک کائک۔ براہوئی تا مونی ہچو پولیٹیکل ءُ ارادہ اس افک۔ بیرہ نن سوشل ویلفیئر نا سوچنگ ٹی ان، دا وخت نی ہرک وڈھ ئنا علاقہ ءِ، اے کھیتران ہلیس تہ کہ دانگ مچا علاقہ دے کلنگ اسکا، اے خاران اسکا کاس یار، کننگ کہ دیر افک، کسر افک، مخلوق بیمار ءُ، اوتے علاج افک، تشخیص مننگ کننگ کپک۔ علاج تو پد ئنا گپ اسے۔ بندغ آک ذہنی پریشان، جسمانی پریشان، اوکا پد یار دامون برک، دا ہرا ساسول والا علاقہ ءِ، دادے اٹک، اے دے کلنگ اسکا پدینک، دا پٹی مچا ءِ، ہنداڑے مچٹو خضدار ٹی خننگکک، آسودہی اس یا واپار اس، اوکا پد انجیرہ والا علاقہ غان ہلتہ دا مچا دا مخلوق، اوکا جپا مش تا مونی جپے دا پارکو۔ دا بجی راج کاکا دا علاقہ تباہ ءِ، کننگ کہ دیر اف، مخلوق ہشنگانے، سلک تہ مون مسنے۔ اوکا بڑزا برینہ کچھی والا دا پٹی ہُرک، تباہ برباد ءِ، خل پلیک، کس اس خنا مونی کائے موٹر سائیکل ءِ تہ پلیرہ یار، خنا مونی باخو ءِ تہ پلیرہ، نت ئنا تہ گونی ءِ پلیرہ۔ ہنداخسو بد امنی سے کچھی ٹی نی کہ اندازہ کننگ کپیسہ۔ اوکان مونی بریرہ دا سوراب ءِ نن پٹنہ دے کلنگ اسکا، دا علاقہ ٹی بربادی لگوک ءِ، دیر افک، غیر آباد، مخلوق تباہ برباد ءِ، سلک تہ مون مسنو ہنانو۔ اوکا برینہ دا بولان ءِ ہرنہ تو بولان ٹی اخسو حالت آک خراب ءُ، کننگ کہ ہچڑا افک۔ دانگ برینہ انت حالت ءِ نما مستونگ ٹی دیر ئنا، دیر اخہ شیف ہنانے، اوکا شیف نن کانہ درینگڑا، نوشکے نا باخلنگ الے مخلوق نا حوالہ آن دروغ آن علاوہ اوکا پدینک علاقہ ءِ، افغان نا بارڈر اس انت حالت ءِ، کانک نا انت حالت ءِ۔ تو یار دا ننا علاقہ مچا تباہ ءِ۔ دا ظالم آ سردار آک بیرہ چار سردار ءُ۔ بھئی دا وخت ای کنے تو دیر ءُ، مطلب مستونگ نا مسہ دا سردار تو ہندن ءُ کہ اریر افس، انت فرق کیک مثال۔ ولدا ہم لوکل و سردار داسہ لیول اوفتا جوڑ مسنے نا۔ اسلم جان بھلا سردار ءِ، اینگان جھالاوان نا ثناء اللہ بھلا سردار ءِ، مینگل دا مسہ سردار بھلو، چارمیکو دیر ءِ باوہ کنا۔ تو دا مسہ سردار نا سیاست ءِ ہرک، ہرا ڈول آ دا عوام نا تباہی ءِ ایسنو، عوام ءِ اخہ تباہ کرینو، ہمہ تینا انتے کرینو، ظاہری کس اس تہ قوم پرست سے، کس اس تہ بلوچ سوشلسٹ سے۔ اندرونی نا کہانی دادے کہ کل اسٹ ءُ، کل ئنا مفاد اسٹ ءِ۔ سائیں نم بھاز کنگرے، داسہ مچہ تینے بدل کبو، ولدا عوام نما، مخلوق نما، ڈیہہ نما۔ تو لہذا تینا پتنو کہ قبلہ ءِ درست کبو، تینا سیاسی شعور ءِ بدل کبو، تینا سیاسی کست ءِ یلہ کبو۔ نمے ایجنسی تے کہ کاریم کننگ نا ہچ ضرورت افک، نمے کس ئنا گیجو مننگ نا ہچ ضرورت افک، کس ئنا خلنگ نا ضرورت افک۔ تینا عوام ءِ تیار کبو، عوام ٹی شعور پیدا کبو، تینا ایریگیشن سسٹم ءِ بحال کبو، تینا ہرا معدنیات ارے اونا سسٹم ءِ بحال کبو۔ ظاہر اسے نن تو مشکو معدنیات ءُ، اگہ نن اوفتے کہ کتونک تو پین تو نن تو وسائل افک۔ بس دا معدنیات نی داکا ٹک ٹی شاسہ دیسہ کراچی ٹی بہا کیسہ، داکان مخلوق کہ تو ہچ فائدہ اف نہ۔ تو داڑے اودے کہ ارے پروسیس کرک، اوڑان خلس پیش تمے، داڑے پروسیس مرے، ماربل مرے، داڑے مرے، لال جواہر، ہیرا موتی اس پیش تمے، داڑے مرے نا، خزانہ اس پیش تمے، داڑے مرے نا۔ تو دا جاگہ نا مخلوق ءِ مزوری ملے، دا جاگہ نا مخلوق آباد مرے۔ اگہ the policy نی اوغان سے ایتس، دا ٹھیک ءِ، داکا خلے کشک کائک، نے 10 روپی ایتک، اگہ لکھ روپی نا خلے کشک کائک، نے تو خبر اف، نے تو زر درکار ءِ نا، نی تو داڑے مال غنیمت سرپند مریسہ نا۔ داکہ تو نی کہ ارے کشالہ کشتنس، داکہ نا محنت تو شامل افک، داکہ نی پوریا کتنس، داکہ نی خید خلتنسک۔ ہرف ہمو لشکران کہ ہرا پوریا کرینو، ہرف ہمو لشکران کہ داتا ہڈاک کہ ارے گرانو ہنانو، دا کب مسنو ہنانو، دا مخلوق کہ بیماری ہلکنے۔ تو برائے مہربانی وخت نا تقاضا دادے کہ نم تو تینا ملکیت بھازے، نم تو ہر گڑا بھازے، داسہ ہندنو کاریم کبو ہرا کاریم تانکہ ارے مخلوق نا فائدہ مرے۔ دا جاگہ نا ڈیہہ ئنا ہرا ملکیت ءِ، حق ملکیت ءِ، او نما ذاتی افک۔ نم سمبولک خواجہ ارے، نم سردار ارے، سردار نا معنی the if کہ ملکیت نا خواجہ غاک ارے۔ سردار نا معنی رکھوالو ارے، نم داتا مینیجر ارے، گراک ایلوفتا مینیجر ارے۔ تو مینیجر نا حیثیت ٹی نم دانا قیمت ءِ سرپند مبو۔ امر دادے نن پروسیس can, امر دادے ودافین، امر دانا بائی پروڈکٹ جوڑ کینک، او نن تینا قیمت اٹ دادے بہا کینک۔ نہ کہ نن داکا ہرفن مارکیٹ ٹی کان کراچی نا بے شون مرینک یا کوئٹہ نا مارکیٹ ٹی کان بے شون مرینک۔ نم داتے انٹرنیشنل مارکیٹ ٹی بس ضروری افک، داسہ ننے آن دا عرب امارات آک مر افس، ننے آن ترکی مر اف، ننے آن یورپ مر اف، ہراڑے ننے خلے صحیح قیمت ملک، ہمیڑے دینہ بہا کن، ضروری اف کہ نن دا کراچی ٹی دینہ بہا کن۔ تو لہذا ضرورت ہندادے، حالات آک ہندنو کہ ننے دا سوچوئی تمو، بھئی ای اگر جوانیکا نمے دا علاقہ ءِ ملفیٹ مچا، ہچو بلوچستان ٹی سوائے فصل آن پین ننے ہچ نظر بفک۔ ہرا ٹیوب ویل اخس شیف ہنانے، ہرا زیر زمین شیف ہنانے، لہذا ہچو چانس اس افک کہ ہنداخہ پن مرو دا ریچارج کرو۔ لہذا اخہ شیف ہموخہ کبین۔ دا ہرا نن سبزی نا فصل آتے کہ داتان اوخہ ننے انکم مفک، روپئی خرچ مریکک تو روپئی او چارہ نا بچت مریکک، وخت اس ہمو روپئی کہ ارے پیدا مفک نا، پھرک مریرہ، جمریک مریرہ، اگا کم مریرہ۔ تو دا اگا تے امر سبزی نا کنٹرول کرینگ مرے، داڑے نم ہندا نم سردار آک دا بلاک سیاستدان آک کوشش کرو، نن تو دا کننگ کپرو نا دا گڑا ءِ۔ تو ہراڑے ہراڑے اسٹیشن قائم مرے، ہموڑے کولڈ اسٹور مرے، دا سبزیک مچ مرے، ہموڑے دا ٹماٹر آک مچ مرے، دا پیماز آک مچ مرے، the fruit مچ مرے، داتان جوس پیش تمے، داتان بج پیش تمے، دا پیک مریر سبزیک۔ نن تو اگہ سو زیادہ ءِ تو سو پٹو مرے، پیک مرے۔ اوکان علاوہ دانا ہراڑے خلق ءُ، نن داڑے کارخانہ جوڑ کین، نن داڑے ہندنو سٹی جوڑ کینک، انڈسٹریل اسٹیٹ جوڑ کینک، ہراڑے نن تینا مخلوق ءِ کرے داڑے انوالو کینک۔ داسہ ہرانکار ہمپ لڈ کیر سائیں، داسہ سندھ ٹی بھی ہچو ہندنو گپ اس افک۔ ہرانکار دا مخلوق، دا مخلوق نم سوچ پیرے کہ بیرہ نم داتے جنگ تننگ ٹی ارے، آخر آخٹم اٹ نم کہ ارے علاقہ ءِ جنگ ایتورے، آخر دا بندغ آتے ٹی شعور پیدا مننگ، دا بندغ آک یات تخبو، شعور پیدا مرو تو جنگ نم تو مرو۔ دا عوام لنگڑی آن جنگ کرو۔ نا نی دن پاپہ کہ نی تینا باڈی گارڈ آتے ارغ کنفسہ، زکام با مسنو او جنگ کرو، او نفک۔ لنگڑ آ قوم جنگ کیک، لنگڑ آ بندغ جنگ کیک۔ نن نمے بحیثیت ہمو سوشل پولیٹیشن آن حالات آتے نمے بنفنہ، وخت دا بننگ ٹی ءِ کہ دا بندغ آتے تینا خمب کبو، باکر شاغبو، دا بندغ آتے تینا بغل گیر کبو، دا بندغ آتے تینا سینہ غا خلبو، دا بندغ آتے کہ کاروبار نا بندوبست کبو، انڈسٹریل اسٹیٹ جوڑ مرو، ہراڑے کوئلہ اس پیش تمک، ہراڑے کرومائٹ اس پیش تمک، ہراڑے خل اس پیش تمک۔ نی بیرہ دا دمبورہ خلیسہ کہ بھئی نن تو منرل ہر گڑا ننا ایلو کنرے تہ گیس نہ، بھئی عملی نی انت کیسہ؟ نی تینا زر ءِ مچ کر، نی کارخانہ بابا دا ہرا خیسن نا کارخانہ ءِ، دانا ٹھیکہ بھی ہرفیوہ، انتکہ نی ہرفنگ کننگ کپیس تا؟ نے تو پیسہ بھاز ءِ۔ کل سردارک اوار تمبو، کل مخلوق اوار تمبو، بابا ٹھیکہ ننا ءِ، گڑا ہم ننا ءِ، ٹھیکہ ہم ننا ءِ۔ The industrial estate ءِ نن تینکہ قائم کینہ۔ The mineral ءِ کہ ارے نن انت کینہ، دا بدل کینہ۔ یار بیرہ نی تینا چشمہ غاتا دیر تے پیک کرک، دافتے شار ٹک ٹی کراچی ٹی در بہا کتہ منرل واٹر آتے، نی دا قوم ءِ آسودہ کننگ کیسہ، نی دا خل تان دا قوم ءِ آسودہ کننگ کیسہ، نے پنگڑا ضرورت اف دا سبزی تا، دا فصل آتا۔ نی ڈیلے ڈیم جوڑ کننگ کیسہ، نی زون جوڑ کننگ کیسہ کہ the zone T pump کروئی، the zone T pump کروئی افک۔ ادے مخلوق ءِ کارخانہ ملا تو بھئی یلہ کہ بابا ٹھیک ہے، دا علاقہ ٹی کرے، داسہ دا کارخانہ نے خلکونو، فلاں دا دیر کشپہ، دیر مچ مرے کیران۔ آخہ تو مخلوق لنگڑ ءِ بھئی، مخلوق مجبور ءِ، مخلوق تو پین ہچو کسر اس اف، او تو دیر ءِ کشو، چاہے دیر 1000 فٹ کائے، 3000 فٹ کائے یا 7000 فٹ کائے۔ تو آخر the policy تے حکومت انت دوشہ کنگنے، بھئی بلوچستان حکومت دا افسرک چسو۔ داسہ ارا پروفیسر آتے ذکر، دا افسرک ننا چسو، پروفیسر آک چسو، دا ننے فیکو ڈگری تنو، the degree تے ہچ فائدہ if, M N a, M a, the be a, the P H D, دا بیکار ءُ، ہچو فائدہ اس افک۔ دا دروغ نا بنیاد آ جوڑ، ہچو ریسرچ بنیاد افک، ہچو انٹریکٹو ریسرچ متنے۔ ہرا دا کنا مسئلہ اوتا زی ریسرچ متنے، بیرہ خیالی پلاؤ۔ تو ظاہر ہے تسے خیالی پلاؤ نا بنیاد آ کہ ارے قوم آک ترقی کپسہ۔ تو دا افسرآتے اوار تمے، افسرآتے تینا قبلہ کسر سیدھا کروئی ءِ، سیاستدان تینا کسر سیدھا کروئی ءِ، استاد پروفیسر تینا کسر سیدھا کروئی ءِ، تاکہ دا مچا قوم کہ ہندنو وڑ اس جوڑ کینک، ہراٹی دا قوم آسودہ مرے، دا قوم تینا جاگہ تولی۔ تو داڑتون اوار ای داتے ایسر کیو۔ اللہ نمے کل ءِ سلامت۔